भूख का नाम निशान न होता तो शिकम से की कदर कौन करता।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك अल्हम्दुलिल्लाह अल्लाह रब्बुल इज्जत का नाम शुक्र है कि उस बारे में उसने हम सब के लिए खुशी के लम्हा और समय दिन में
کثیر تعداد میں علماء شیوخ جامعہ آزاد کی سالانہ تقریب سائنس میں شریک تھے اور اللہ رب العزت نے پھر یہ موقع عطا فرما دیا، لیکن میں یہ سمجھتا ہوں کہ ہمارے لیے یہ قیمتی لمحات اور آج کی یہ بابرکت تقریب سائنس ان خوش نصیب حفاظ کرام طلباء کرام کی وجہ سے ہے کہ جن خوش نصیب طلباء کرام نے قرآن پاک اول سے آخر تک اپنے سینوں میں محفوظ کیا، لیکن وقت کی قلت کی وجہ سے ان کے سروں پر دستار فضیلت نہ سجی جا سکی، تو اللہ رب العزت نے یہ موقع دوبارہ عطا کر دیا۔ وہی مہمان جو ہمارے اس سالانہ تقریب سائنس کے روح رواں ہیں اور رونق والے ہوئے تھے، ان معصوم طلباء کرام کی برکت کی وجہ سے اللہ رب العزت نے خوشی کے لمحات دوبارہ عنایت کر دیے، اور اس میں اسباب کے ذریعے بھی میں شکریہ ادا کرتا ہوں ہمارے جامعہ کے محترم اور مدیر اعلیٰ پیر طریقت رہبر شریعت ولی کامل حضرت اقدس مولانا قاری غلام یاسین صاحب صدیقی دامت فیض کا، کہ جنہوں نے ہم طلباء کرام کے ساتھ خصوصی شفقت اور محبت کا اظہار کرتے ہوئے مہمانوں کو دوبارہ مدعو کیا تاکہ حفاظ کرام کے سروں پر اسی طرح نشست قائم کی جائے جس طرح کے نشست علماء کرام اور قرآن کرام کے لیے منعقد کی گئی۔ آج کے ہماری تقریب سائنس میں ہمارے بہاولپور شہر سے اور باہر سے معزز مہمان تشریف لائے ہیں، بالخصوص استاد حضرت اقدس مولانا اعجاز احمد صاحب دامت فیض امام و خطیب جامعہ مسجد ریکورڈ، اسی طرح استاد الحفاظ استاد القرآن حضرت مولانا قاری زبیر صاحب دامت فیض، اور بھی بہت سارے ہمارے معزز مہمان موجود ہیں، استاد الحفاظ استاد محترم قاری عبدالعزیز حسان صاحب، جتنے بھی آج کی اس بابرکت تقریب سائنس میں مہمان تشریف لائے ہیں، میں جامعہ کی تمام انتظامیہ بالخصوص حضرت محترم صاحب کی جانب سے جن کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں اور شکریہ بھی ادا کرتا ہوں کہ آپ حضرات نے وقت نکال کر آج کی اس تقریب سائنس میں شریک ہوئے اور ہم طلباء کرام کے لیے حوصلہ افزائی کا سبب بنے۔ میں درخواست کرتا ہوں مختصر وقت کے لیے آج کی اس تقریب سائنس کو آگے بڑھاتے ہوئے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرنے کے لیے ثناء حبیب کبریا محترم جناب مولوی محمد شہزاد تشریف لائیں، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کریں۔ اللهم صل على محمد كما صليت حرم سے طیبہ کو آنے والے تجھے نگاہیں ترس رہی ہیں، حرم سے طیبہ کو آنے والے تجھے نگاہیں ترس رہی
उदास राहें तरस रही हैं, जिधर जिधर से गुजर के आए उदास राहें तरस रही हैं। रसूल अतहर जहाँ भी ठहरे वो मंज़िलें याद कर रही हैं। रसूल अतहर जहाँ भी ठहरे वो मंज़िलें याद कर रही हैं। ज़मीन अक़दस जहाँ झुकी है वो सजदागाहें तरस रही हैं। जिधर जिधर से गुज़र के आए उदास राहें तरस रही हैं। सबाए बतहा गमों से पुर है, फिज़ाए अक़सा भी दुख भरी है। सबाए बतहा गमों से पुर है, फिज़ाए अक़सा भी दुख भरी है। अपने कबूलत से हारिए हैं, असर को आहें तरस रही हैं। जिधर जिधर से गुज़र के आए उदास राहें तरस रही हैं। नफीस कैसा ये वक्त आया, सुलूक ऐसा के सिलसिलों पर। नफीस कैसा ये वक्त आया, सुलूक ऐसा के सिलसिलों पर। जहाँ मशाइख की रोन में थी वो खानकाहें तरस रही हैं। जिधर जिधर से गुज़र के आए उदास राहें तरस रही हैं। हज़रात गिरामी, हमारे लिए इंतहाई खुश नसीबी और सादत मस्ती है कि लाहौर से लंबा सफर करके तशरीफ लाए हमारे मुअज़्ज़ज़ मेहमान सनाख़ाए हबीब किबरिया सरवरे कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम की शान में मदह अक़ीदत पेश करने के लिए मोहतरम जनाब हाफिज़ अब्दुल बासित हसानी साहब दामत बरकातुहुल आलिया, मैं आपका दिल की अता गहराइयों से शुक्रिया भी अदा करता हूँ कि आपने इतना लंबा सफ़र किया और आज की हमारी इस तकरीब साईं की शान बने। थोड़ी ही देर बाद इंशाअल्लाह हमारे जमहूरिया मिस्र से तशरीफ लाए हुए मुअज़्ज़ज़ मेहमान अल-क़ारी अल-मुक़री फ़ज़ीलत शेख मुख्तार बिन अब्दुल अज़ीज़ हाफ़िज़हुल्लाह, इसी तरह फ़ज़ीलत शेख अल-क़ारी अल-मुक़री मोहतरम जनाब क़ारी महमूद कमाल नज्जार साहब हाफ़िज़हुल्लाह तशरीफ लाने वाले हैं। उनके आने से कबल मैं दरख्वास्त नात रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पेश करने के लिए सनाख़ाए हबीब किबरिया शाइर इस्लाम मदाह सहाबा और मदाह रसूल मोहतरम जनाब हाफिज़ अब्दुल बासित हसानी साहब तशरीफ लाए। नात रसूल मक़बूल सल्लल्लाहु अलैहि वसल्लम से हम सब के दिल को बुलंद।
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا یہ انتہائی خوبصورت پروگرام فضیلت تذکار بھائی کے حوالے سے آج کا یہ انتہائی خوبصورت پروگرام انعقاد ہوا ہے۔ دعا فرماتا ہوں اللہ تعالیٰ میرا پڑھنا آپ سب حضرات کا سننا، جتنے بھی قرآن کرام تشریف لا رہے ہیں ان کا پڑھنا اپنی بارگاہ الہی میں قبول منظور فرمائے۔ محبت کے ساتھ تشریف پڑھ لیجیے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد، پڑھیے محبت کے ساتھ اللہم صلی علی سیدنا و مولانا محمد، پڑھیے وعلى آله وصحبه وبارك وسلم عليه۔ کہتے سبحان اللہ۔ جب تیری شان کریمی بے نظر جاتی ہے، جب تیری شان کریمی بے نظر جاتی ہے، میرے مولا سبحان اللہ۔ جب تیری شان کریمی بے نظر جاتی ہے، زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے، سبحان اللہ۔ اور میری بر جاتی ہے، ابتدا کرتا ہوں تیرے پاک نام کے ساتھ، میرے مولا کہ دن رات گزر جائے تیری رحمتوں کے نزول میں مولا، چاند تاروں کی شان جمالی میں اشک و بلند آواز سے نہیں اللہ رب العزت کا ذکر کیجیے گا محبت کے ساتھ۔ چاند تاروں کی شان جمالی میں سب سے پتوں میں پھولوں کی لالی میں ٹہلی ٹہلی میں بالی بالی میں ٹہلی ٹہلی میں
طلباء کی آواز بہت زیادہ ہوتی ہے ہر چیز میں. طلباء بڑھ چڑھ کر حصہ لیتے ہیں. محبت کے ساتھ کوئی اب خاموش کرے. اللہ اللہ ذکر باللہ آواز بلند کریے گا. اللہ تیری ذات کی میرے مولا دید کس کو میسر تیری ذات کی. دیکھو موسیٰ نے تجھ سے مناجات کی. دیکھو موسیٰ نے تجھ سے مناجات کی. پھر بھی تم نے نہ ان سے ملاقات کی. پھر بھی تم نے نہ ان سے ملاقات کی. چھپ کے پردے میں کی جب کبھی بات کی. پر محمد سے کی. پر محمد سے کی. تیری عظمتوں سے میں ہوں بے خبر. یہ میری نظر کا قصور ہے. بلند آواز سے کہیں سبحان اللہ. تیری عظمتوں سے میں ہوں بے خبر. یہ میری نظر کا قصور ہے. تیری راہ گزرتے قدم قدم کہیں عرش ہے کہیں طور ہے. یہ بجا ہے حال کے دو جہاں میری بندگی میں قصور ہے.
नारे तकबीर सजा दूंगे नारे तकबीर शान मोहम्मद मुस्तफा शान सहाबा अज़मत सहाबा शान कुरान अज़मत कुरान शेख मुख्तार करम अब्दुल अजीज शेख महमूद तमाम नज़ार हज़रत गिरामी हमारे लिए इंतहाई खुशनसीबी और सआदत मंदी है कि आज हमारे दरमियान हमारे मुअज़्ज़ज़ मेहमान जमहूरिया मिस्र से तशरीफ लाए हुए उलमाए किराम, मैं तारुफ के लिए दरख्वास्त करूंगा जामिया आज़ाद के उस्ताद हज़रत मौलाना मोहम्मद जमील साहब मुअत्तराना दरख्वास्त है मेहमानों का तारुफ करें और मेहमानों को तिलावत कलाम के लिए दावत भी दें। उस्ताद मोहतरम हज़रत मौलाना मोहम्मद जमील साहब। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। أنا من شيوخ الجامعة ومن الأساتذة. أولا أحييكم بتحية الإسلام الخالدة وهي السلام عليكم ورحمة الله وبركاته. والحمد لله أهل الجامعة وكل الطلاب وكل أهل وأبواب مسرورين جدا بإتيان الشيوخ في الجامعة الصديقية، يعني الشيخ محمود كمال نجار حفظه الله، وكذلك الشيخ محمد أحمد الفراتي. هذان جاءان في جامعتنا ونحن مسرور جدا ونحن نشكرها بأعمالك. الحمد لله هذه الجامعة الصديقية قد أسست سنة 77 و19. أولا أسست هذه الجامعة وبعد ذلك كيفما ازداد الطلاب فالشيخ القارئ غلام ياسين الصديقي حفظه الله تعالى اشترى ذلك المكان الذي ترون الطلاب نعم الكبير. بعد ذلك الحمد لله وهؤلاء الحمد لله تقريبا 33 أساتذة يتدرسون الحمد لله. في البداية كان فقط حفظ القرآن الكريم، وبعد ذلك بعد ذلك بدأوا الكتب، يعني درس نظامي عندنا يقال درس نظامي وفيه التفسير وكذلك الحديث والأدب والفنون الأخرى أيضا يدرس هؤلاء الحمد لله. وعندنا يعني يقال العالم الذي يقرأ 11 سنة وبعد ذلك يكون عالما الحمد لله، عالما مستندا. فالحمد لله في هذه الجامعة أيضا قبل 13 سنة يعني انتهى الطلاب من الدرس الإسلامي الحمد لله. وفي هذه السنة أيضا الطلاب يعني قد فرغوا من هذه الجامعة الحمد لله. وأنا أقول مرة ثانية خاصة من فضيلة الشيخ القارئ غلام ياسين الصديقي يقول أنا الحمد لله مسرور جدا بإتيانكم في هذه الجامعة الحمد لله.
فالآن التمس من مولانا عبد القادر من فضيلة الشيخ القارئ المقرئ محمد أحمد الفراقي أن يتلو القرآن الكريم. شكرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله
هذا الشيخ أمامنا تلاوة القرآن الكريم الشيخ محمد الفراتي. والآن الدرس من الشيخ محمد الرجاء يتلو القرآن الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة
وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي شكرا جزيلا. كان يدعو امامنا الشيخ كما نجاه الله يبارك في حسنهما وفي صوتهما وفي اهلهما وفي اولادهما، وكذلك الله يبارك في عمرهما كي يدعو القران الكريم في اخر حياتهما. فالان التمس من فضيلة الشيخ القارئ غلام ياسين الصديقي حفظه الله تعالى أن يعطي الجوائز المستحضرة، وكذلك الرداء المشهور في رئاسة المحافظ أن يعطي لهذا الشيخ أولا الشيخ محمود كمال نجاح صفي مبارك. شكرا جزيلا. وبعد الشيخ محمد أحمد الفراغ. هذا رداء عندنا مشهور في رئاسة الله يخليك بارك الله في عمرك. الله يخليك. وكذلك من الشيخ غلام ياسين الصديقي في هذا اللباس. شكرا جزيلا بقبول الحديث. وفي انتهاء السنة أننا يوزع الجوائز للطلاب وللأساتذة. والآن أدعو الطلاب مولانا عبد القاسم صاحب को भी जामिया की तरफ से हदिया पेश किया जा रहा है और ये अपना हदिया शयूख के नाते से उनके हज़रत जामिया सिद्दीकिया के फाजिल भी हैं और पाकिस्तान के जय्यद नात खां हज़रात और मुद्दाए सहाबा में मुमताज़ मकाम में लाहौर में रहते हैं। ये जामिया के साथ मोहब्बत और मैं गुजारिश करूँगा कि अपने इनामात मसूफ फरमाएं। असल तो यही था कि बुखारी का मौका पर असातिज़ा के नाम को बहुत मुसाफ की तरफ से हदिया पेश किया जाना था, लेकिन वक्त की किल्लत के बायस वहाँ पर भी प्रोग्राम न बन सका और यहाँ पर इसी सिलसिले में हज़रात को बुलाया
تاکہ اساتذہ کرام کو بھی حضرت مولانا صاحب کی طرف سے ہدیہ پیش کیا جائے اور طلباء کرام کو بھی ہدیہ پیش کیا جائے. اور میں گزارش کروں گا انا التمس من الشيخين ان يقوما لكي يعطي الجوائز للاساتذه. مولانا محمد اکرم صاحب جو حضرات یہاں پر ہیں وہ لے لیں گے، بقیہ کو بعد میں پھر پیش کر دیں گے. مولانا زاہد صاحب، مفتی عمران صاحب، مولانا عنایت الحیدری صاحب، مولانا محبوب صاحب، مولانا یعقوب صاحب، خالد شفیع صاحب، مفتی مکی صاحب، استاد قاسم صاحب، اسی طرح مولانا عبد الماجد صاحب، مولانا طارق حقیقی صاحب، خالد رحیمی صاحب، جتنے بھی حضرات اساتذہ کرام پر، اور اسی طرح جو انتظامیہ کے ساتھی ہیں ان سے بھی گزارش ہے کہ وہ بھی تشریف لائیں. بابا غلام فرید صاحب، بابا غلام قادر صاحب، بھائی محمد اختر صاحب، بھائی محمد عثمان، بھائی محمد اشرف، اور اسی طرح ابو ذر، محمد اعجاز، محمد معبر، حافظ محمد ایوب، اور اسی طرح قاری محمد ادریس فاروقی صاحب. قاری محمد اجمل صاحب، قاری محمد سلیمان صاحب، قاری محمد ایوب صاحب اور قاری محمد طارق صاحب، مولانا محمد بلال صاحب، محمد انظر حجازی صاحب، اور محترم قاری محمد سہیل صدیقی صاحب. سارے دولہ ہیں بولے گا آپ نے ماشاء اللہ خدا نام کریں. حضرت شیخ الحدیث صاحب، حضرت مولانا مفتی عبدالروف صاحب، قاری محمد ابراہیم صاحب، بھائی محمد آصف صاحب، آگے بھائی محمد آصف، حضرات گرامی، اب وہ خوش نصیب طلباء کرام تشریف لاتے ہیں نثار بندی کے لیے، جن کے سلسلے میں آج کی تقریب سعید منعقد کی گئی. میں درخواست کروں گا کلا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ استاذ محترم قاری محمد اجمل صاحب، طلباء کرام اپنے سروں پر دستار فضیلت سجانے کے لیے تشریف لیں. حافظ محمد ابرار بن محترم محمد قاسم صاحب اور شریف، یہ طلباء کرام تشریف لیں. حافظ محمد ابرار بن محترم محمد قاسم صاحب، حافظ محمد معین جعفر بن جعفر حسین قریشی بہاولپور، حافظ محمد احسان الرحمن بن حضرت اقدس مولانا عطا اللہ صاحب دامت برکاتہ العالیہ خانقاہ شریف، حافظ محمد طاہر بن محترم اللہ وسایہ صاحب حتیجی، حافظ معید الرحمن بن محمد مجیب الرحمن بہاولپور، کلا سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، استاذ محترم قاری محمد سلمان صاحب، حافظ محمد جہازیں بن محترم ملک محمد اسلم بن صدیق آباد، حافظ محمد سلمان بن محترم رؤوف محمد صاحب زیرہ بکا، حافظ محمد حذیفہ بن محترم محمد بلال صاحب یزمان،
حافظ محمد اورنگزیب بن محترم منظور احمد صاحب یزمان، حافظ محمد مجاہد بن محترم محمد اکرم صاحب بہاولپور، حافظ محمد مہتاب کلاس سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ، حافظ محمد ابوبکر بن محترم محمد بن یامین صاحب بہاولپور، حافظ محمد رضوان بن محترم محمد رمضان صاحب، حافظ محمد حسنین بن محترم حافظ محمد دلشاد صاحب، حافظ محمد حماد بن محترم محمد شاکر صدیقی صاحب، حافظ عبد المنان بن محترم سید مطیب حسن شاہ صاحب، حافظ نجم الثاقب بن محترم محمد سعید صاحب، طلباء کرام تشریف میں حافظ محمد شریف بن محترم بشیر احمد صاحب، سلاس سیدنا علی رضا رضی اللہ تعالیٰ عنہ، استاد محترم قاری محمد ایوب صاحب، حافظ عبد الحمید بن محترم علی عبد الرؤوف صاحب، حافظ محمد محسن بن محترم محمد وارث صاحب، حافظ محمد زبیر بن محترم محمد رمضان صاحب، حافظ محمد سلطان بن محترم حاجی پیر بخش صاحب، حافظ محمد حسن بن محترم منصور الحسن صاحب، حافظ محمد علی بن محترم محمد راشد صاحب، حافظ محمد زین بن محترم محمد راشد صاحب، حافظ محمد ابرار بن محترم، حافظ محمد وسیم، حافظ محمد عثمان. چلو آگے جاؤ رومال دیں آگے ایک اور دیتے وہ تو شک دیتے ایک بیٹا آگے آ جائے آگے آ جائے. حضرات گرامی، آج کے اس تقریب سعید میں ہمارے انتہائی معزز مہمان کثیر تعداد میں تشریف لائے ہیں. مفتی زمان کو بولا بھائی. میں درخواست کروں گا شعبہ فقہ اسلامی کے علماء کرام کی خدمت میں دستار فضیلت سروں پر سجانے کے لیے تشریف لیں. مولانا محمد جاوید کریم صاحب بن ملک محمد کریم صاحب جلال پور پیر والا، مولانا محمد عمر عباس صاحب بن محترم ملک اکرم صاحب تشریف لیں. چلیے مفتی زبان ہے. كنا أردنا أن نعطي الجوائز وكذلك العمائم للطلاب في الحفلة الكبيرة، ولكن من ضيق الوقت ما أعطينا في ذلك المكان، وها هنا أعطينا هذه الجوائز. التمس أن تتكلم. السلام عليكم ورحمة الله. في كلام برضو قليل، ولكن أنا أتكلم باللغة العربية. نحن تعلمنا في جامعة الأزهر، درسنا في جامعة الأزهر كلية الدعوة الإسلامية وأصول الدين. والله يعني إنه أنا أعمل في دار الإفتاء في جامعة الأزهر، في دار الإفتاء في الأزهر. شرف كبير أن نعطي لمشايخنا الكبار الهدايا بأنفسنا. نحن مثل أولادهم الصغار. شورت سام شورت بيتشر وهم أكابرنا، فهو شرف كبير أن نعطي
نحن الصغار الهدية والجوائز إلى الكبار أمثال مشايخنا. فهذا يعني نكون مشكورين جدا بإعطائنا أو بأننا يعني أخذنا شرف وتشرفنا بأننا أعطينا لأساتذتنا أستاذ الحديث وأستاذ العلوم وأستاذ الأدب نعطيهم الهدية بألف سنة. فنشكر الله سبحانه وتعالى أن جعلنا في هذه المكانة، وهذا مصداقا لقول رسول الله صلى الله عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. فنسأل الله سبحانه وتعالى أن يرفعنا بقوله. بارك الله فيكم والسلام عليكم ورحمة الله. تقریباً سب ساتھیوں نے گفتگو سمجھ لی ہوگی. یہ کہہ رہے تھے کہ ہم بھی آپ کی طرح بچے ہیں اور ہم بھی شاگرد ہیں، اور ہمارے لیے بہت بڑی اعزاز کی بات ہے کہ آج ہم ان شیوخ حدیث اور علماء کرام کے ہاتھوں سے ہم انعامات وصول کر رہے ہیں. اور انہوں نے کہا کہ الحمدللہ میں نے بھی جامعہ ازہر کے اندر پڑھا ہے اور علوم اسلامیہ یہ پڑھتے رہے اور پڑھ کے یہ مفتی بھی ہیں وہاں، انہوں نے افتاء بھی وہاں پر کیا ہے. اور الحمدللہ یہ بہت زیادہ خوشی کا اظہار کر رہے تھے کہ ہمارے لیے بہت زیادہ یہ خوش قسمتی کی بات ہے کہ آج ہم علماء کرام کے ہاتھوں سے جو ہے اپنے لیے انعام وصول کر رہے ہیں. اللہ تبارک و تعالیٰ ان کی عمر میں برکت عطا فرمائے اور اللہ تعالیٰ ان کے سفر کو آسان فرمائے اور اللہ تعالیٰ ان کے گھر والوں کو یعنی فی اہلہما اللہ یبارک. جزاک اللہ خیر. آخر میں التماس کروں گا اپنے پیر طریقت رہبر شریعت حضرت اقدس حضرت مولانا قاری غلام یاسین صدیقی صاحب دامت فیوز اور سے کہ دعا فرمائیں. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم إنا نسألك الهدى والتقى والعفو والغنى. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعطاء مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مريضا إلا شفيته ولا حاجة يعترنا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. إلهي أهدي صمدي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.